تو پیش خبرن تفصیل شروعات بج تو اہم خبر سے داخل وزیر امت شاہ جموں کشمیر ہندس دورس پہ اعتماد سری نگرس اندر سیکورٹی حوالہ ایک بہل پائی اجلاس صدارت کر ات موقع پہ جموں کشمیر ہندس موجود سلامتی تو سیکورٹی صورتحالس حوالہ کت بات کرنا آئی تب جم صوبس اندر ملٹنسی سرگرمین حوالہ تہ کتن دل دن آمت داخل وزیر سند طرف افسرن پہ زور دن آمت تم گھن جموں کشمیر اندر ملٹنسی ختم کرنے حوالہ سنجید قدم تلن یھ ملٹنسی ہند مول تام ختم کرنی میٹنگ من آواز امرناتھ یاترا 2050 حوالہ تہ کتن دل دن تو سیکورٹی حوالہ تہ آو جائزہ ہین میٹنگ من لیفٹیننٹ گورنر منوج سنہا یونین ہوم سیکرٹری ڈائریکٹر انٹیلیجنس بیورو آرمی چیف جی او سی ناردرن کمانڈ ڈپٹی چیف آف آرمی سٹاف جی او سی 15 کور 16 کور 9 کور جموں کشمیر چیف سیکرٹری تو ڈی جی پی یس علاوہ دم انتظامی افسر تہ موجود یہ کت بان لائق زِ داخل وزیر سندس صدارتس من سپز آز صبح تہ راج بھونس مز اخ اہم میٹنگ منعقد یتھ مز جموں کشمیر ہندین ترقیتی پروجیکٹن جائزہ ہن آو ات میٹنگ مز جموں کشمیر لیفٹیننٹ گورنر منوج سنہا وزیر اعلیٰ عمر عبداللہ چیف سیکرٹری تو انتظامی دم افسر تہ موجود تو داخل وزیر یہ سری نگرس اندر موجود تت خبر یہ ون کی کال پت کرن تم کہین وفدن ست ملاقات تو آج شامن سپدن تم 3 دہ پت دل واپس روان داخل وزیر امت شاہ یہ 3 دہن ہندس دورس پہ جموں کشمیر اندر تاہم آز تہند دورک آخری دہ تو آز تمو سری نگرس اندر سیکورٹی صورتحالس حوالہ میٹنگ صدارت کرم زن تمو جموں کشمیر ترقیتی منظرنامس حوالہ ایک میٹنگ صدارت کر یا دوران کہان ترقیتی پروجیکٹن حوالہ جائزہ ہن آو تو خاص کر یونیفائنگ کمانڈ میٹنگ صدارت آئی آز داخل وزیر امت شاہ سند طرف کرنے یا دوران ات میٹنگ مز جموں کشمیر ہندس سیکورٹی صورتحالس جائزہ ہن آو سری نگر نمو اس تو یہ سن نمائندہ عمران نائکوش اس براہ راست اس جڑے مت عمران خبر نامس مجھ تہد خیر مقدم تو داخل وزیر چونکہ سری نگرس اندر موجود اس زن سیکورٹی صورتحال حوالہ یونیفائڈ کمانڈ میٹنگ ہز صدارت یہ میٹنگ سپز کیا سہ میٹنگ ون تہ جاری کن وز سہ میٹنگ ان کمانڈ ہائی لیول میٹنگ سے اس ون تہ جاری تقریباً 3 گھنٹہ لگاتار اس پہ وزیر داخلہ یا داخل وزیر امت شاہ سندس صدارتس مز یہ میٹنگ ونکس سری نگر راج بھونس مز منعقد سپدان یتھ میٹنگ مز جموں کشمیر لیفٹیننٹ گورنر منوج سنہا امہ علاوہ ڈائریکٹر جنرل پولیس آرمی چیف ڈی جی بی ایس ایف ڈی جی آئی ٹی بی پی ڈی جی سی آر پی ایف انٹیلیجنس ایجنسی ٹاپ براس آفیسر چاہے آئی بی سے چاہے راٹ یا باقی ایجنسی تہند ٹاپ آفیسرس یا ہائر آفیسرس یتھ میٹنگ آلموسٹ 30 آفیسرس یتھ بج بالہ میٹنگ مز ونکس راج بھونس اندر موجود اور کل ملا کے جموں کشمیر ہز سلامتی صورتحال سیکورٹی سینیریو یہ میٹنگ ونکس سپدان اور جموں کشمیر مز حالات ونکس پریزنٹ ونکس چاہے بارڈرس پہ چاہے لا اینڈ آرڈر ادرم حالات شہرن من گامن من ٹاؤنن من کل ملا کے ات پہ ونکس جائزہ یمچ صدارت یمچ جائزہ وزیر داخل وزیر امت شاہ کران امہ علاوہ ات میٹنگ مز ہوم سیکرٹری تو بیٚیہِ تہِ بڑ ٹاپ آفیسرس یم سینٹرل لیولہِ ہٕنٛدۍ تہِ تِم چھِ ونکس میٹنگ مز موجود کل ملا کے ون میٹنگ جاری امید کہ کین منٹن اندر سپدے لگ بھگ 1 گھنٹس اندر میٹنگ کنکلیوڈ اختتام پذیر لیکن کل ملا کے وچھوس آز روز مسلسل وزیر داخلہ امت شاہ سری نگرس مز انگیجمنٹ چاہے گۄڈنیتھ صبح وچھ یپر ڈیولپمنٹل میٹنگ کر تمو جموں کشمیر ہند ترقیتی منصوبہ تر پہ نیو تمو جائزہ اور تمہ پتن سپدے سیکورٹی ریویو میٹنگ اس ونکس جاری بہت ونکس بالکل راج بھون نبر کن مین ویڈیو جرنلسٹ محمد شفیع ہیکن تہ ہائت یہ بالکل ونکس راج بھون نبر منعقد یہ پولیس سی آر پی ایف بی ایس ایف آئی ٹی بی پی یا باقی سیکورٹی ایجنسیز تہند اہلکار سخت چوکس تھاونہ آمت اور بالکل راج بھون نبر ویڈیوز یا ویجولس نظر تو کل ملا کے میٹنگ ون جاری امید کہ یت پہ مے وون تقریباً 25-30 منٹ لگن ون تہ یوتام ادرم ان پونٹس
کہ میٹنگ ہسا روز تقریباً 1 گھنٹہ جاری اور کل ملا کے جموں کشمیر سلامتی صورت حالت پہ میٹنگ مسلسل تقریباً 3 گھنٹوں پہ راج بھونس اندر جاری اور تمہیں یہ میٹنگ چیز کہ اس پہ صبح ڈیولپمنٹل ریویو میٹنگ یعنی کہ ترقیتی منصوبس پہ میٹنگ صبح سپز تک مز جموں کشمیر وزیر اعلیٰ عمر عبداللہ جموں کشمیر لیفٹیننٹ گورنر منوہر سنہا لیکن جس ونکس یہ یونیفائڈ ہائی کمانڈ میٹنگ یا سیکورٹی ریویو میٹنگ یس مز وزیر اعلیٰ عمر عبداللہ کہین کیونکہ یہ عمران یت کن تھی ونان فی الحال یونیفائڈ کمانڈ میٹنگ سیکورٹی حوالہ بہل پائچ میٹنگ یہ ون تہ جاری کئی گھنٹوں پہ یہ میٹنگ جاری تو ام پتہ کیا پروگرام خبر یہ کہان وفدن ستر ون داخل وزیر ملاقات تو کم کم وفد آسن یم آز داخل وزیر ست ملاقات کر اطلاعات کیونکہ وزیر داخلہ کشیر وت گۄڈنیتھٕے پہ آز دۄہس تمن الگ الگ میٹنگ سپدے رات ایئرپورٹ پہ وزیر اعلیٰ کو استقبال تمہ پتہ گئی تم ڈی ایس پی ہمایوں سٕنٛدۍ گھر یم زن 2013 منٛز کۄکر ناگ اینکاؤنٹرس منٛز مارنہٕ آئے آج تو روز انگیجمنٹ لیکن امید کہ یم ہائی لیول سیکورٹی ریویو میٹنگ پتہ سپدن یم ڈیلیگیشن کے وفود یم کرن وزیر داخلہ امت شاہ سے ملاقات یس مز ٹورزمس ریلیٹڈ کیس یس مز جموں کشمیر کے آرٹسٹ اطلاعات اور بیس ساروی کھۄتہٕ بوٚڑ چیز اطلاعات سورسز اس پن باوسط ذرائع ونان کہ ریسنٹلی یم کینٛہہ گروپ یمو سیپریٹزم ترٲوِتھ مین سٹریم جوائن کوٚر تہند لیڈر تہند ملاقات وزیر داخلہ ست امید توقع البتہ امس ون پور پہ کنفرمیشن کہین البتہ سن سورسز تم ونان کہ تمو گروپو ہند ذمہ دار ریپرزنٹیٹیوز تم کرن یہ میٹنگ پتہ وزیر داخلہ ست سری نگرس من ملاقات اور تم میٹنگ پتہ نیرن وزیر داخلہ دل کو واپس روان عمران تہد شکریہ تفصیلات فراہم کرنے بابت ناظرین سری نمائندہ عمران نائکو سری نگر راج بھون پہ تفصیل فراہم کران تو ونو داخل وزیر امت شاہ ون سری نگرس مز موجود تو زن سیکورٹی حوالہ یونیفائڈ کمانڈ میٹنگ ونکس کئی گھنٹوں پہ ون تہ جاری تو یہ میٹنگ اہم سیکورٹی تو سلامتی صورتحال حوالہ خاص کر ونکس جموں کشمیر اندر سلامتی تو سیکورٹی حوالہ حالات تم حوالہ تہ میٹنگ اہم ماننے ات میٹنگ مز لیفٹیننٹ گورنر منوہر سنہا فوجک سربراہ پولیس تو باقی انٹیلیجنس ایجنسین ہند ذمہ دار تہ موجود تو ام میٹنگ پتہ داخل وزیر کی وفد آسن یمن ست تم ملاقات کرن تم ست کت بات کرن تو تم پتہ آج شام پتہ سپدن داخل وزیر نئی دل واپس روان خبر نامس میں پکو برکن کت کرو جموں کشمیر اسمبلی ہز جموں کشمیر اسمبلی مز آواز دویمہ دہ تہ وقف ترمیمی بل حوالہ ہنگام وچھنے یم پتہ اسمبلی ہز کاروٲیی پگہ تام ملتوی کرنا آئی اسمبلی ہز کاروٲیی شروع سپدن ستی آواز تمہ وز ہنگام وچھنے یل آز دویمہ دہ تہ سپیکر سند طرف وقف قانونس پہ بحث کرنک اجازت آو نہ دین یم پتہ نیشنل کانفرنس ممبرو طرف احتجاج کرت وقف قانون نامنظور نعرہ بلند کرنا آئی ات دوران یت حزب اختلاف تو حزب اقتدار ممبرن درمیان تلخ کلامی تہ سپز تتہ اسمبلی ہز کاروٲیی پگہ تام ملتوی کرنا آمد یہ پیپلز کانفرنس پارٹی تو پیپلز ڈیموکریٹک پارٹی طرف سپیکر عبدالرحیم رٲتھرس خلاف عدم اعتماد تحریک پیش کرنا آمز تو تمو سپیکر ہٹاونک مطالبہ کورمت پیپلز کانفرنس پارٹی صدر سجاد غنی لون پی ڈی پی لیڈر وحید الرحمان پرہ میر محمد فیاض تو رفیق احمد نائک سند طرف پیش کرنا آمز نوٹس مز ون آمت سپیکر سند طرف چھنہ اہم مسلن پہ بحث کرنک اجازت دن اس جمہوریت خلاف ورزی پیپلز کانفرنس پارٹی چیئرمین تو ایم ایل اے ہندواڑہ سجاد غنی لون سند طرف ون آمت سپیکر گژھِ تبدیل کرنے یون وہ نیشنل کانفرنس کے سپیکر انہوں نے چنا ہے اگر نیشنل کانفرنس کو لگتا ہے کہ یہ بادھا ڈال رہے ہیں کسی تو اس کو نو کانفیڈنس لائیں چینج کرے اور نیا ایک سپیکر لائیں جو وہاں چلا رہے ہیں ان میں سے ایک کو رکھے جو الاؤ کرے ادروائز اٹ ویکس آف تھیٹر لوگوں کا وشواس ہم سے اٹھ جائے گا یہ ریلیجیس معاملہ ہے اس میں بھی ڈرامہ ارے اسپیکر آپ کا ہے آپ اس کو ہٹائیے نئے اسپیکر کو لائیے ہم وقت بل پر ریزولوشن پاس کریں گے اور جو اسٹیٹ ہوڈ کے ریزولوشن تھے وہ بھی لیپس کروا دیے یہ کہیں تو لگ رہا ہے وائی آر وی لیپسنگ ایوری تھنگ ایلس اسپیکر کو چینج کر دیجیے سب ٹھیک ہوگا اگر سب این سی والے اس چیز پر متفق ہیں کہ ریزولوشن ہونا چاہیے لیٹ دیم گیٹ اے نیو اسپیکر
یہ نیشنل کانفرنس پارٹی طرف سپدے ون کینٛہہ کال پتہ لیجسلیچرن ہز اخ اہم میٹنگ شروع یتھ مز تمام نیشنل کانفرنس پارٹی ہند ایم ایل اے شرکت کرن. نیشنل کانفرنس پارٹی ہند ترجمان تو ایم ایل اے زیڈیبل تنویر صادقہ سند طرف ون آمت میٹنگ مز موجود صورتحال حوالہ کت بات کرنے یی تتی آئندہ خاطر تہ لاہ عمل ترتیب دین. میں نے مندر کی یہ ایگزامپل دی کہ اگر ریفارمز کی بات کر رہے ہیں، اگر یہ وقف امینڈمنٹ بل کی بات کر رہے ہیں پورے ملک میں، تو 8 لاکھ ایکڑ مندر پراپرٹی ہے، اس کی پر کوئی بات نہیں کر رہا ہے. لیکن مسلم وقف بورڈ کے پاس 8 لاکھ ایکڑ ہے، اس کی بات کر رہے ہیں. اس میں کوئی ریفارمز کی بات نہیں کر رہا ہے. ہم اب مسلم جو بل ہے اس کے حساب سے آپ نان مسلمز کو رکھ سکتے ہیں بورڈ میں، لیکن جو ہندو ایکٹ ہے اس کے مطابق آپ نہیں رکھ سکتے. تو یہ ریفارم پورے ملک کے لیے ہونا چاہیے نا، صرف مسلمانوں کے لیے نہیں ہونا چاہیے. اور وہی ہم چاہتے ہیں کہ یہ ایک طبقے کے خلاف مت کرو. اگر اس ملک میں ریفارمز ہے تو ہر کسی کے لیے ہونا. مستگد کیا گیا ہے، آگے کیا رہنا؟ 5 بجے ہماری میٹنگ ہے لیجسلیچر پارٹی میں، اس میں ہم ڈسکس کریں گے کہ آگے کا رننیتی کیا ہوگی. میں پوچھنا چاہتا ہوں کاروائی متاثر سپز تب سارے نظر ات اہم میٹنگ پہ ون کی کال پتہ جمس اندر یہ میٹنگ شروع سپز یت من نیشنل کانفرنس پارٹی ہند تمام یم زن ایم ایل اے آسن تم کرن شرکت. ات پہ کرو مزید کت بات سین ایگزیکٹو ایڈیٹر اشفاق گوہر ست. اشفاق، یتس وچان پتمو دو دہو پہ زن اسمبلی ہز کاروائی متاثر سپز تو تب ون یہ اہم میٹنگ بلان آمت. ات میٹنگ پہ ساروی ہز نظر تو کت کن تھی یہ میٹنگ وچان تو کیا اہم فیصلہ ای یت میٹنگ مز دین؟ یہ میٹنگ ہز کت کرو، یہ اہم میٹنگ ونکس تمہ سات سپدان یہ پتمین 2 دہن اس مسلسل وچ کہ ایوانس اندر سپز نہ کہین تہ کام کار، یل زن کہ اہم کاغذ تو اہم کی تجویز، اہم کی قرارداد یم ایوانس برونٹ کن آسا اور تمن پہ ہیچن کت گژھت. معاملہ تمہ قانون اس قانون مرکزی حکومتن پارلیمنٹس اندر پاس کور اور تم پتہ صدر ہند درپتی مرمو تک پر دستخط کر یت امید قانون ونان یت آز اس ون وقف قانون تہ ونان. اور ات قانون کس مخالفت من تقریباً 18 کنوہ ایم ایل اے قرارداد دسمت یت اندر تمو وونمت کہ یہ سا گھس ون ات بحث کریں. سپیکرن اس قانون کتاب نو تحریر سپزمت اسمبلی ہز تمیک حوالہ دت کہ یہ ہیکہ پاسبل گھت. افسوس مقام یہ کہ یہ ممبران یسان کت کریں، سپیکر دان کت کر کیا رول بک قانون کتاب ون ایلو کران. ات دوران گو ہنگام اور ہنگام سپد یوتا کہ ممبرو کور مذکور سپیکرس خلاف تہ نازیبہ الفاظ استعمال ہون کہ نسا بیس باقی چیز اور اس طریقے نار رہے اور کہیں جانے تہ آئے لہراؤ. آج تہ روز سلسلہ جاری اور پگہ غالباً اسمبلی آخری دہ اور آج تہ سپد نا کم انتہائی اہم قرارداد بلا تم ہیچن ٹیبل گھت نہ تر کت سپد یل زن گورنر صبن اکس اہم بل پہ منظوری دسم کت کرنے بابت. تاہم ون اس 5 بجے اجلاس یم سن ذرائع تم ونان کہ ڈپٹی سی ایم سند صدارتس اندر تو جنرل سیکرٹری سند صدارتس اندر سپدی اجلاس یت اندر حالاتن سام ہن یہ اور سام ہن پتہ ہسا یہ حتمی فیصلہ اعلان کرنے کی کہ پگہ تہ روزہ ہنگامہ اور ات ہنگامہ سپدیا اسمبلی برخاست کن کی دہ بڑی اخ یہ. دیم چیز سن ذرائع تم ام کتھ ہز بابت کران کہ شاید نیشنل کانفرنس کن ارکانن ام کتھ ہز چین ون لجم کہ سوشل میڈیا پہ یہ صحیح پہ مان کی یہ احتجاج اور امہ احتجاج منفی نتائج تہ نیرن. اس لیے ما کرن تم پگہ پن سٹریٹجی تبدیل تو پگہ ما گھس روزمرہ کام کار شروع یوت زن کی شور شراب آس لیکن تر اندر آ سو شدت کی پتمن 2 دہن آئی. 5 بجن تام کار 5 بجے سپد سری جمس اندر یہ اجلاس اور یت اندر یہ حتمی فیصلہ پتہ نیرِ. اشفاق تو کیا یہ مانوا کہ ات اجلاس من زن فی الحال چونکہ پگہ آخری دہ یور معاملہ
ریزولیشن یا یُس زن عارضی ملٲزمن ہٕنٛز بِل تَتھ پٮ۪ٹھ چھِ وۄنۍ کَتھ باتھ کَران تہٕ یہِ سمجھووا کہِ یَتھ یُس یہِ اٮ۪سمبلی ہُنٛد اجلاس چلان چھِ یہِ یی برونٛٹھ کُن یۄس زن تٲریٖخ چھِ واریاہ برونٛہہ کُن یی بیٚیہِ 2 دۄہ یا دۄہ اَمہِ کَتھِ تہِ شاید 2 دۄہ ما بَڑن لیکن ییٚمہِ آیہِ تہِ ترٛایہِ پٔتمیو کینٛژھو دۄہو پٮ۪ٹھ ہنگامہٕ سپُد اٮ۪سمبلی اندر مےٚ چھُنہٕ باسان کہِ کانٛہہ دۄہ بَڑِ اَتھ اور یوٚتام تِمن قراردادن ہُنٛد یِہُنٛد تُہۍ ذِکر چھُو کران یتھ اندر آز تہِ منشیاتس پٮ۪ٹھ 1 گٲنٛٹہٕ بحث اوس یتھ اندر آز بے روزگٲری متعلق بحث اوس یتھ اندر ڈیلیویجن متعلق بحث اوس باقی معاملات متعلق یا سٹیٹ ہُڈ کہِ بحٲلی باپتھ یِم قرارداد آسہٕ وۄنۍ گژھِ نہٕ تِمن پٮ۪ٹھ بحث کِہیٖنۍ تہِ چھُ مۄکلیو کار وۄنۍ چھُ پگاہ کیٛاہ آسہِ بِزنس تتھ پٮ۪ٹھ گژھِ کٲم اور پگاہ چھُ اُمید کہِ ریاستٕکۍ وزیر اعلیٰ عمر عبداللہ تِم آسن ایوانس اندر موٗجوٗد تِکیٛازِ آز ٲسۍ تِم 2 دۄہ سری نگرس اندر ییٚمہِ ساتہٕ وزیر دٲخلہ أمِت شاہ تتہِ ٲسۍ تِمو کٔر تِمن سۭتۍ میٖٹنگ تہِ ہوم سیکرٹری سۭتۍ تہِ کٔرٕکھ میٖٹنگ پگاہ ما آسن تِم جیٚمِس اندر تہِ موٗجوٗد چھُ ونان صوٗرت حال ما گژھِ پگاہ کینٛہہ تبدیٖل لیکن کانٛہہ دۄہ بڑِ مےٚ چھُ واریاہ کم اُمید امِچ نظرِ گژھان. چلو اشفاق تُہُنٛد چھُ شُکریہ تفصیلات فراہم کرنہٕ باپتھ. ناظریٖن یِم ٲسۍ سٲنۍ ایگزیکٹو ایڈیٹر اشفاق گوہر یِم اَسہِ یِم خبرِ حوالہٕ تفصیٖل فراہم ٲسۍ کران تہٕ یِہُنٛد وَنُن اوس زِ وٕنہِ کینٛہہ کال پتہٕ سپدے خبر چھِ یہِ زِ نٔے وزیر اعلیٰ سٕنٛدِس ریش گرس پٮ۪ٹھ سپدے یہِ میٖٹنگ نیشنل کانفرنس سٕچ میٖٹنگ شروٗع یَتھ منٛز یِم زن ایم ایل اے نیشنل کانفرنس تِم کرن اتھ میٖٹنگ منٛز شرکت تہٕ میٖٹنگ منٛز ییٚتہِ مُختٔلِف معاملن پٮ۪ٹھ کتھ باتھ کرنہٕ یی تَتہِ اتھ کتھِ پٮ۪ٹھ تہِ کتھ کرنہٕ زِ پگہٕے پٮ۪ٹھ گژھِ اٮ۪سمبلی ٹھیٖک پٲٹھۍ چلٕنۍ چوٗنٛکہِ پگاہ چھُ اٮ۪سمبلی اجلاسُک ٲخری دۄہ تاہم یی یتھ معاملس پٮ۪ٹھ تہِ کتھ باتھ کرنہٕ کہِ کیٛاہ یتھ یُس زن اٮ۪سمبلی اجلاس پگاہ چھُ ٲخری دۄہ کیٛاہ اتھ مزیٖد کینٛہہ دۄہ یِنا دِنہٕ توثیع کرنہٕ امہِ حوالہٕ تہِ چھِ اتھ میٖٹنگ پٮ۪ٹھ سارنٕے ہٕنٛز نظرٕ تاہم چھُ وۄنۍ کینٛہہ کال انتظار کرُن تِکیٛازِ میٖٹنگ یُتھُے شروٗع پتہٕ کیٛاہ نیرِ پتہٕ امہِ میٖٹنگ منٛز کیٛاہ یی برونٛہہ کُن سُہ تہِ واتناوو تۄہہِ تام. جنوبی کٔشیٖر سب ضلعہٕ ترالس منٛز یوٚدوے کینٛہہ ؤری برونٛہہ میریج ہال بناونس منظوٗری میلنہٕ پتہٕ کٲم شروٗع ٲس سپٕزمٕژ تتہِ چھُ کینٛہہ کٲم کرنہٕ پتہٕ کٲم اچانک بنٛد کرنہٕ آمٕژ یتھ دوران مقٲمی لوٗکن منٛز سٮ۪ٹھاہ ناراضگی لبنہٕ چھِ یِوان. لوٗکن ہُنٛد ونُن چھُ زِ اگر زن حکوٗمت طرفہٕ باقٕے پروجیکٹ شروٗع کٔرِتھ تِم مُکمل تہِ وٲتۍ تاہم چھُ حٲرانگی زِ علاقٕے ترال چھُ یِوان نظر انداز کرنہٕ ییٚمہِ کِنۍ لُکن سٮ۪ٹھاہ مُشکِل ویترٕنۍ چھِ پیوان. علاقہٕ لوٗکو کٔر ضلعہٕ انتظامیہ پُلوٲمِس تہٕ موٗجوٗد حکوٗمتس اپیٖل زِ میریج ہالس پٮ۪ٹھ گژھِ دُبارٕ کٲم یِنۍ شروٗع کرنہٕ یُتھ لُکن ہٕنٛدۍ مُشکِلات دوٗر سپدن. ہم نے دیکھا 3 سال پہلے یہاں پہ میریج ہال ترال میں وہاں سنگ بنیاد ڈالی گئی تو 3 سال میں اس کے کالمز کھڑا کیے گئے. اس کے بعد تعمیری کام جو ہے وہ ٹھپ پڑا ہوا ہے. سمجھ میں نہیں آ رہا ہے کہ مسئلہ کیا ہے. اگر سرکار نے باضابطہ طور پر ٹینڈر نکالے تو وہ ٹینڈروں کے ذریعے وہ کام ہاتھ میں لیا گیا. اب فنڈس کی پرابلم ہے. اگر فنڈس نہیں تھے تو تعمیر کی کیا ضرورت تھی. ہم یہی چاہتے ہیں کہ اس میریج ہال کو جو کہ لوگوں کے لیے آسانی ہو جاتی, یہاں پر شادیوں کے لیے یا کوئی اور فنکشن ہوتی ہے اس کے لیے آسانی ہو جاتی ہے, لیکن سرکار ٹس سے مس نہیں ہو رہی ہے. ہم نے اس سے پہلے بھی ایڈمنسٹریشن سے گزارش کی کہ اس کا کام ہاتھ میں لیا جائے, لیکن بدقسمتی سے آج تک وہ کام ٹھپ پڑا ہوا ہے اور پائے تکمیل تک نہیں پہنچا ہے. یہی گزارش ہے سرکار سے کہ اس کا کام جلد سے جلد ہاتھ میں لیا جائے تاکہ لوگوں کو جو یہاں پہ جگہ کم ہونے کی وجہ سے شادیوں میں مشکلات ہوتے ہیں اس کے لیے ان کو آسائش ہو جاتی. میریج ہال میں اگر وہ شفٹ ہو جاتے میریج کے لیے تو وہاں پہ ان کے لیے مزید آسانی ہو جاتی. اور اس کے علاوہ یہاں پہ بہت سے پروجیکٹ ہیں جو بند پڑے ہوئے ہیں, جس میں منی سیکریٹریٹ ہے 6-7 سال پہلے اس کا کام شروع کیا گیا ہے, کالمز کھڑے کیے گئے تو کام ٹھپ پڑا ہے. سمجھ میں نہیں آ رہا ہے کہ اگر ترال کے لیے کوئی کام شروع ہوتا ہے وہ بند کیوں ہو جاتا ہے. پھر یہی حال اگر ہم دوسرے علاقوں کے لیے دیکھیں وہاں جب بھی کوئی تعمیری کام شروع ہو جاتا ہے مہینوں میں وہ کام مکمل ہو جاتا ہے, لیکن بدقسمتی سے ترال میں یہ کام ٹھپ پڑے ہیں. کئی پروجیکٹس ہیں جو ابھی بھی نامکمل ہیں. سرکار سے یہی گزارش ہے کہ ان کی طرف توجہ دیں اور کام شروع کرائیں.
वसी कशीर जिले बडगाम के मुख्तलिफ इलाकों पे आमत लोगों तरफ आव नेशनल हाईवे अथॉरिटी खिलाफ एहतजाज कर नाराजगी हुंद इजहार करान वन मुतलका अथॉरिटी तरफ रिंग रोड बनवित कैंसन इलाकन हुंद रब्त मुनक़ता करने आमुत यम सत लुकन हंदिस यनस गसनस मन सठा मुश्किलात वेतरन पेवान लुको तरफ मरकजी वजीर नितिन गडकरी तो जिला इंतजामिया बडगामस अपील कर आमत धर्मोना इलाक नश गस्य रिंग रोड खतर अप्रोच रोड बनाने युन युथ मुतासर इलाकन हुंद रब्त बहाल सपदे। आज हम लोग इतने मजबूर हो चुके हैं। आज तक हमें ये भरोसा दिलाया गया था, आश्वासन दिलाया गया था कि हम आपके इस रिंग रोड जो हमारे पारीपरा साहिबुग रोड एट द किलोमीटर 7 पे इंटरसेप्ट करता है, और यहाँ पे उन्होंने एक वो ब्रिज बनाया है जो तकरीबन 25 फुट ऊपर है हमारे मेन रोड से, और हमारे इलाके जो 8 तहसीलों को कनेक्ट करता है, और 8 तहसीलों के लोग इसी रोड से जाते हैं। लेकिन इन लोगों के लिए हमने पहले से ही एक अप्रोच रोड के लिए रिक्वेस्ट की थी, चाहे वो हर एक कॉर्नर पे हम गए थे, चाहे वो प्रोजेक्ट ऑफिसर था इसका NH 44 रिंग रोड का था, चाहे हम डिविजनल कमिश्नर था, चाहे डिप्टी कमिश्नर था, चाहे हमारे जो लोकल उस वक्त के गवर्नर साहब यहाँ पे ये करते थे, हेड करते थे, उनके पास भी भेजा था, और अब नई गवर्नमेंट आई है उनके पास भी पहुंचा है। और साथ ही हमारे जो शोरा बयान पार्लियामेंट मेंबर आगा सईद रूना साहब, उसके जरिए से नितिन गडकरी के पास भी कागज भेजा था, और नितिन गडकरी ने आश्वासन दिया था आगा साहब आपकी डिमांड ये जेन्युइन है और इसका हम जरूर वहाँ पे एक अप्रोच रखेंगे। मुझे इंफॉर्मेशन मिली थी दूसरे दिन पाल साहब अप्रोच रोड आपका सैंक्शन हुआ है, मैंने नितिन गडकरी मकसद लैंड गो रिंग रोडस तल यह गो वारिया पता दित यमो कह पोस यथ आज मार्केट यी मगर अस यह वाद आमुत कर कि अस थो तथ रोड थो तुम ये लिंक कनेक्ट ताकि तुम ति खिचो अत पे, मगर आज तान फिरवस यमो इथे पे अपोज हु यह तो बहरहाल थोक न कह आज गए मजबूर ये प्रोटेस्ट करने खतर अमुक रीजन शुमाली कशीर ओल्ड टाउन बारामूला के मुकामी लुको तजरो सिविल सोसाइटी मेंबरों तरफ IPMGSY तो R&B महकमस खिलाफ एहतजाज कर शिकायत बावन वन इलाकस मज सड़कन हज हालत खस्ता हाल सपजमज एहतजाजी लुकन हन वन आजाद गंज पे खादियार ताम सड़कन हालत तठा खराब सपजमज तो ये मकामी सड़कन हज खस्तली हवाल कहिया फिर हुकामन वन आव तहम आज ताम कह कदम तुलने आमुत यमकिन मुकामी लुकन सठा मुश्किल वेतरन पेवान। मुकामी लुको तरफ इंतजामिया मंग कर आमुत सड़कन शेरपुर हवाल गसन संजीद कदम तुलने इन युथ लुकन हंद बुथन वल मुश्किल दूर सपदन। जैसे आज हम यहाँ पे प्रोटेस्ट पे आए हैं, इस प्रोटेस्ट का मुद्दा और मकसद यही है कि हम भी इस इलाके के बाशिंदगान हैं और हम इस मुल्क के सिटीज़न हैं। आप देखिए हमारे रोडों की हालत क्या है, आप देखिए हमारी ड्रेन्स की क्या कंडीशन है, आप देखिए हमारे जितने भी मसाइल हैं, हम लोगों को यहाँ की आबादी को एक मुझे लगता है एक प्लानिंग के तहत मसले मसाइलों में उलझा कर हमें एक उस तरीके का सिटीज़न प्रूव करना चाहते हैं मुल्क के सामने। हमारी ये गुजारिश है कि हम भी इस मुल्क के बाशिंदगान हैं, हम भी इस इलाके के रहने वाले हैं, हम भी इंसान हैं, हमारे अंदर भी जान है, हम भी रोज़मर्रा की तरह से ज़िंदगियाँ गुजारते हैं। हम चाहते हैं कि हमें अपनी फैसिलिटी दी जाए। जो हमारे रोड्स ख़राब हो चुके हैं तो ये महकमा को हमारे प्रोटेस्ट से पहले ही आना चाहिए और इन रोडों को खुद देखना चाहिए, लेकिन यहाँ पे कोई अकाउंटेबिलिटी नहीं है। और यहाँ पे काफ़ी टाइम हमारे मोहल्लादारान भी, हमारे प्रेसिडेंट साहिबान मोहल्ले के जब जितने भी हैं या मार्केट के प्रेसिडेंट साहब जितने भी हैं, उन्होंने वक्त पे ये बात आगे उठाई थी, लेकिन कोई असर नहीं आपको दिखने को मिल रहा है। ये ट्रेडर्स का या सिविल सोसाइटी का सबका साथ है और सब लोग यही चाहते हैं कि जो रोड है आज़ाद से लेकर खादनियार तक इसको ठीक किया जाए, कि रोड की बड़ी खस्ता हालत हो गई है, बड़ा मरम्मत तलब रोड है। हालांकि हमने कई बार डिस्ट्रिक्ट एडमिनिस्ट्रेशन से भी कंसर्न डिपार्टमेंट से गुजारिश की थी, लेकिन कोई सुनता ही नहीं है। इस बार हम फिर आपकी वसात से फिर गुजारिश करते हैं, हम मीडिया के बहुत शुक्रगुजार हैं, आपकी वसात से गुजारिश करते हैं कि हम इस रोड को ठीक किया जाए और लोगों को राहत का सांस मिले और लोग सुख चैन का सांस ले सके। मुद्दा और मकसद ये है, पिछले 5 सालों से ये रोड PMGY को है,
PMGY वालों ने इसकी मैग्नेटाइजेशन भी की। इसकी मैग्नेटाइजेशन इस अंदाज से हुई, वो जो भी मटेरियल था वो नाकाबिल और नाकारा मटेरियल था। उस हवाले से हम कभी मुतमईन नहीं हुए। और इस रोड के एक डिज़ाइन होता है, एज पर डिज़ाइन उन्होंने रोड बना के नहीं दिया हमें। इसके बोथ साइड जो भी बन तो नाज़रीन कोशिश खबरनामा जतना से इजाज़त दियो, खुदा सवाल।